نزد رخبا غوربيتهم كلينا ننتقون اتساعات بتعام مشيو سلد نبرن دنكونات تعاطيهم سلد نبرون بيرانك حتهم ناب غزኦም قلقل يبل ابزاتو ساعتون ابت غزاوش زرأي نجر نشتي زدناغر ينيرو غورباوتو زنبرو ادن ولادن بزي حاسبو منغدي مويتهم يرخبهم سلام كبرات بيتسب كم تقول شعب زرقحلكم ناي جبن تاريخي حيزلكم مصي زلخو كابتم ناي قدم حجي فولي دغبرو ግን بزي تفاعتهم ناي مأسرتي قطعات دتوهبومن كابزون بيسو ناي موت قطعات تفردلهم محزنتي تاريخات كنعزبو حيزلكم مصي لخو مو كم تناي كل غزا نزي فيديو لايك نشارن بمقبار جمروا لنا ملكو ناب الشانل حدش تزخونكم دما سبسكرايب بمقبار ناي دول ملكت بطوا يترسعوا نام ميدبنا نبل ود سب ابز عالم تنبر بفلاطون بزي فلاطون جيجا خجبر لموديو ولا نايت جيجا متن تفلالي يكون امبر ام وداتا دما نحد حدت تفات نيجيغو مقربتا فردي كم زوهبو اي زنقعنيو مودا انا حجي نزك زاربكم استجددكو نايجل سبات بزي تفاتهم نايسترات قصعات تفردلهم سباتن نايموت قصعات تبينلهم وصعات سباتيو حسبوهم بزي قال حانت تفاتكم نايموت قصعات تزبينلكم انتاي كسمعكم كم دخل ازي تيموتي ماستر يبال تيموتي امهرو وعيلو ناب غزو بسلامه منغدي نتوعزي نيرو ኢሉ እውን እዚ ሰብ ኣብቲ መንገዱ ሓደ ዝተለምደ ነገር ይጋጥሞ ናይቲ ነገር መንነት ንኸጻርውን ናብቲ ቦታ እንትስጋዕ ናይ ሓንቲ ጓሬሳ ኣብቲ መሬት ወዲቑ ይረክብ ንሱ እውን ብስንባደ ናብ ገዙ እግሪ ያውፅኒ ብምባል ክጎይ ጀመረ ናብ ገዙ ምስ ኣተወ ድረኸቦ ንኣቦኡ ስለ ዝነበረ እቲ ጉዳይ ኣብ ናይ ስንባደ ስምዒት ኮይኑ ኣብቲ መንገዱ ናይ ዝሞተ ሰብ ሬሳ ከም ዝረኣየን ኮይኑ ግን ፈዲጦም ንፕራንክ ሓሲቦም ዝገበርዎ ከም ዝመሰሎ ብእሪ ቁፅር ንኣቦኡ የረድኦ أبو دما اتنجر حق يهم جيجا نابوليس كفلت سلد نبرو بقتا نابوليس بمدوال اتغنتات يردوم وينجن كاب ساعات ندحر نابو قنا نتيموتيوس محزن زينا كاب بولايس يبصحم ابتريسال ترخب 10 ناي ودم كم زخنن ودم اب قدم حجي بزنبرو ناي مباس طباي اب قمت بمئتاو اب لعلي هيدريس تبهالت قال ناي قتلت جبن اتقدماي تطرطر بمخان اذ سب اب قيدي يوعل إلون بزحزن كنتات تيموتي ماستر بزي فلطو ناي جبن تاريخ بعصر شعات 99 اب امريكا نعد ملك مع سرتي فردلو كوين جن دحر جزا حقي كم مخاني تترف نمو تحابيو سلا زي ترف از سب بجيجا تأثيرو لكاب زصنحو مع سرتي دحر 13 عامتات ندحر بستجبر ناي دي ني مرمرا از تجبار نسو كم دي جبرون ناصا مخانون يزاربو كوين جن نايتا هيبي هيدريس تبهالت قال قتالي كساب حجي تفلطن قصير دما كليمن هاركي إنا نرخبو ب2004 نأمريكا جزات أب زخونة فلوريدا وشتي عدن ودن بمسكح زخونة كونتات تقتيلهم يركبو نزيد رخبو دما قربيتهم زخونة كليمن انتقون اتساعات بتعام كيدون دنقانات دما عصوص لدنبرون بيرانك حتهم نابتهم قربيت كالكل يبلوم أبزأتو اللو ساعتون اتزر أي نجر نشتي زدنا قرينيرو قربيتو زنبرو عدن ودن أبت مريت مويتهم يرخبوم إلو وندما از سب ابت غزا ناي منبر فقار سلدي نبرو نا بوليس كحبر اي كالن نيرو ام وداتا غن از سب كاب ناي بوليس تحتاتنت كهدماي كالن نيرمو بوليس ناي كلتيوم قتالي نسو كم زخونه وساني يحلف كليمنون ات ነገር كله نسو كم زي غبرو نبولايس حدا بحدا ولا تغلصلهم سبع غن كركب اي كالن كوينون بزحزن كنتات كليمن اب 2006 بناي قدماي درجه ناي مسكحي ناي جبن فصامه نعد ملك مع سرتي يبينلو نسون اب 9 كابتو كفس بللو تلعيلو قتالي انا ديكونكوس نسخاتكم يخم كبل سمعيتو بحرق انجليصو نيرو حسب وسكه ولا حنتي ابديت فلتو غداي هيوتكم حمس كبلو إلوون جن حجي يتحقق تحب أسر ديك آلت كابز السر دحر 14 عامتات نهيوتو 14 عامت كنيسو أب كل تشحن إسران يتحقق كوالزن كفتحن كيلو إيو سيمانات نهديان نحوان قتاليت نسا كم زخونت بمئمان نزي مسكين سب ناتا أوزياتو إيا إز دما أنتوني تشارلي دبال نزخعة نشدشتا نبيت سب أبالات قتيل كايخا تباهيلو من مابزي يفلطو نيحاسوت مسكر تمسكيرلو نام أسرت زورده محزن سب انتخون ازون 16 عامتن 6 وارحن ولا حنتي بسيفلطو نجر أبيت ما أسرتي يحلف كوين جن نني أنتوني هيوت ناب تحميس كأتو زغبرو بجزاء محازو انتخون
ናይቲ ገበን መቀናበርን ቀንዲ ተዋሳኣይን ኢሉ እውን ኣንቶኒ ከም ዝኾነ ዝመስከረሉ ባዕሉ መሓዙ እዩ ነይሩ ኢሉ እውን ኣንቶኒ ወላ ሓንቲ ብዘይፈልጦ ስለተኣስረ $1.4 ሚልዮን ካሕሳ ተዋሂብዎ እዩ። እዚ ድማ ሮበርት ብራውን ይድበሃል። ብራውን ገና ወዲ 19 ዓመት እንከሎ እዩ ነይሩ ወላ ሓንቲ ኣብ ዘይፈልጦ ጉዳይ ናይ ማእሰርቲ ህይወት ንኽጥዕሞን ን25 ዓመታት ኣብ ቤት ማእሰርቲ ንከሕልፎ ግዴታ ዝኾኑ። እዚ ድማ ንእሽተይ ዘደናግር እዩ። እቲ ኩነታት ከምዚ እዩ። ሮበርት ኣብ ገዝኡ እንከሎ ሓደ ናይ ቴሌፎን ፃውዒት ይበፅሖ። ነቲ ቴሌፎን እውን ኣብ ዘልዕለሉ ሰዓት ካብ ቀጥሪ ፖሊስ ከም ዝኾነን ዘይከፈሉ ዕዳ ከም ዘለዎን ኢሉ እውን ናብቲ ቀጥሪ ፖሊስ ብምኻድ ዕድኡ ንክኸፍል ይዝረቦ። ንሱ እውን ብዝተባሃሎ መሰረት ነቲ ጉዳይ ከጻሪ ናብቲ ቀጥሪ ፖሊስ የምርሕ። ኣብቲ ሰዓት ግን ኣብ ቀጥሪ ፖሊስ ተጸበዮ ነገር ካልእ እዩ ነይሩ። ሓደ ፖሊስ ኣብ ልዕሊ እዚ ሰብ ቅትለት ፈጺሙ ኢሉ ንክፍርም ናይ ጎረቤት ፎቶ ዘለዎ ቅጥዒ ናብ ቅድሚቱ የቕርበሉ። በቲ ኩነታት ዝተሰናበደ እዚ ሰብ እዚ ከም ደይውዕሎን ከም ደይከውንን ደጋጊሙ ይዛረቦ። ኣብዚ ሰዓት ግን ነገራት ናብ ሓይሊ የምርሑ እሞ ከበድቲ ማህረምቲ የብፅሕሉ። እዚ ዝዛረበኩም ናይ ሆሊውድ ፊልም ደይኮነስ ሓቃዊ ናይ ሮበርት ብራውን ታሪክ እዩ እሞ ደኣ ናይ ፖላይስ ማህረምቲ ክፃወሩ ደይከኣለ ወዲ 19 ዓመት ሮበርት ክራውን ኣብ መወዳእታ ንክፍርም ይሰማማዕ። ብራውን እውን ኣብ መወዳእታ ናይ ጎረቤቱ ቀታሊ ብምዃን ናይ ዕድመ ልክዕ ማእሰርቱ ዕሩውን እናበለ እንተኾነ ኣብ ማእሰርትን ካሕልፎ ግዴታ ይኾኖ። እሞ ደኣ ግዘ ዘይፈትሖ ነገር የለን እሞ ሕጂ እውን ከመይን ብመንን ብዘይፈልጦ ኩነታት ተመሊሱ ድሕሪ 25 ዓመታት ማእሰርቲ ብ2002 ካብ ማእሰርቲ ናፃ ኢኻ ተባሂሉ ይፍታሕ። እሞ ደኣ ኣብ መወዳእታ ናይ ጎረቤቱ እቲ ልክዕ ቀታሊ ዝኾነ ናይ ኤሌክትሪክ ሰራሕተኛ ኢሉ ዝኣተወ ካልእ ሰብ እንትኾን እቶም ፖላይስ ግን ሕጂ እውን እንተኾነ ነዚ ንምንታይ ከም ዝፈጸምዎ ክፍለጥ ኣይከኣልን። እዚ እውን ጆን ኣርዲ ዝበሃል። እዚ ድማ ጓል 16 ዓመት ንእስቲ ጓል ተጋሲስካ ኢኻ ብዝብል እዩ ነይሩ ናይ ሞት ፍርዲ ዝተዋህቦ። እቲ ዘገርም ግን እዚ ገበን ኣብ ዝተፈጸመሉ መዓልትን ሰዓትን ጆን ኣብታ ከተማ ኣይነበረን። እሞ ደኣ እዚ ከመይ ክኸውን ይኽእል? ኣብቲ ሰዓት እዚ ገበን ኣብ ዝተፈጸመሉ ግዜ ኣብታ ከተማ መዘራረባይ ኮይኑ እዩ ነይሩ። በዚ ምክንያት እውን እቲ ጉዳይ ብቕልጡፍ ናብ ፍርዲ ንክቐርብ ካብቶም ህዝቢ ንፖሊስ ልዑል ዝኾነ ጸቕጢ ክበጽሖ ጀመረ። እሞ ደኣ ኣብዚ ሰዓት ኣብቲ ናይ ቅትለት ገበን ቦታ ብዘይ ምንም ምክንያት ክንቀሳቐስ ዝተረኸበ ጆን ብፖሊስ ከም ዝድለይን ቃሉ ንክህብን ሕቶ ቀርበሉ። ብዝተገብረሉ ሕቶታት እውን ነታ ጓል ዝተጋሰሳን ናይቲ ቅትለት እውን ፈጻሚ ንሱ ከም ዝኾነ ናይቲ ግዜ ናይ ፖሊስ ኣዛዚ ካብ ዝነበረ ጆርጅ ሃሮል ውሳነ ይመጾ። በዚ ምክንያት እውን ብናይ ሞት ቅፅዓት ንክፍረደሉ ይውሰን። እቲ ዘሕዝን ግን ጆን ብ1930 ወላ ሓንቲ ብዘይፈልጦ ገበን ናይ ሞት ቅፅዓት ይወሃቦ። እሞ ደኣ ነዚ ፍርዲ ምስ ተበየነሉ እቲ ገበነኛ ናይ መወዳእታ ቃሉን ናይ መወዳእታ መግቢ ንክበልዕን ናይ መወዳእታ ናይ ምግቢ ምርጭኡ እንታይ ከም ዝኾነ እንትሕተት ኣይስክሬም እዩ ዝበለ። ኮይኑ ግን ጆን ናይ ሞት ፍርዲ ካብ ዝፍረደሉ ድሕሪ ዝተወሰነ ዓመት ነቲ ገበን ዝፈጸሞ ካልእ ሰብ ከም ዝኾነ ይረጋገጽ። ብጣዕሚ ዘደንቕ ጻንሒት ከም ዝነበረ ተስፋ ይገብር። ናብዚ ቻናል ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ብምግባር ኢሉ እውን ነዚ ቪድዮ ናብ ካልእ ሰብ ንኽበጽሕ ላይክ ሸርን ብምግባር ናይ ደወል ምልክት ምጥዋቕ ኣይትረስዑ።